Okay, assalamu alaikum. Our lecture today is the pathology of the infectious diseases. We deal with the pathological aspects of the infectious diseases, the other microscopical characters of the or the characters of the microorganism can be dealt with the subject of microbiology. So we can deal just with the pathological aspects of the infectious microorganism. First, as a class of human pathogens and their lifestyle, we have different types of pathogens. We first start with the prions. Prions, its size about 30 to 50 kilodalton. The site we see always as intracellular. Example is a prion protein. The disease is like Creutzfeldt-Jakob disease and cause Madness disease. Second type is the viruses. Its size about 20 to 300 nanometer. It's obligate intracellular. Should be intracellular. Example: there are many different types of viruses. As example, we have poliovirus, and the disease is poliomyelitis. As bacteria, its size about 0.2 to 15 micrometer. We see the difference in the size. It's can be obligate intracellular, or can be extracellular, or can be facultative intracellular. Examples: as a chlamydia trachomatis, streptococcal pneumonia, and mycobacterium tuberculosis. Chlamydia causes trachoma, streptococcal pneumonia causes pneumonia, and mycobacterium tuberculosis causes tuberculosis morphosis. El fungi, about 200 micrometer. It's larger in size than the bacteria. It can be extracellular or can be facultative intracellular, like Candida albicans or Histoplasma capsulatum. Candida causes the thrush, اللي هو التهاب الفطريات الداخل الفم. والهيستوبلازما causes the histoplasmosis. Protozoa, its size about 1 to 50 micrometer, can be extracellular, can be facultative intracellular, or can be obligative intracellular. The extracellular example like Trypanosoma gambiens, which causes the sleeping sickness. Facultative intracellular example can be Trypanosoma cruzi, which causes the Chagas disease, or the obligate intracellular example as Leishmania donovani, which causes the Kalazar disease. El helminthes, its size about 3 millimeter to 10 meter, can be extracellular and can be intracellular. Prions are composed of abnormal folds of host proteins, termed prion protein. Prion protein is normally found in the neurons. Diseases occur when the prion protein undergoes a conformational changes that confers resistance to proteases. يعني هو بالأصل هو عبارة عن بروتينات متكونة بداخل الهوست بداخل جسم المريض نفسه. بس هذه البروتينات راح تعاني من تحورات شكلية فيجعلها من شكل بروتين طبيعي إلى بروتينات مرضية وتسبب الأمراض، وتكون عادة مقاومة إلى التكسير بواسطة إنزيمات البروتيس اللي قد تكون موجودة بالماكروفاج أو بالأذر ليكوسايت. The protease-resistant prion proteins promotes conversion of the normal protease-sensitive prion protein to the abnormal form, explaining the infectious nature of these diseases. تبدي هذه البروتينات تحول البراين بروتين اللي تكون مقاومة للبروتيز تحولها إلى شكل مرضي مثل ما قلنا. تجمعات لهذه الابنورمال براين بروتينز راح يؤدي إلى نيورونال دامج and distinctive spongiform pathological changes in the brain، وراح تبدي تغييرات مرضية في الدماغ. أمثلة على البرايونز تشمل عندنا الكريتزفيلد-جاكوب ديزيز والبوفاين سبونجيفورم انكفالوباثي أو ما يسمى بالماتكو ديزيز، مرض جنون البقر. هو مو مرض فيروسي وإنما مرض إلى مايكرو أورجان باثولوجيكال تايبس أوف أبنورمال بروتين كولد ذا برايون. النوع الثاني هو عندنا هذا تركيب البرايون ستراكشر. مثل ما قلنا النورمال برايون هو موجود أصلا بالجهاز العصبي، ولكن يعاني بعض التغييرات مثل ما شفنا صار هنا. بهذه التغييرات تغيير بسلسلة الأمينو أسيد يؤدي إلى تغييرات بالبراين، فيجعله من شكل براين طبيعي إلى براين مرضي
وممكن انه يبدي بشكل العدوى، يصاب من خلية الى خلية او من شخص الى شخص وتبدي العدوى، قد تكون ما بين انسان الى انسان او من حيوان الى انسان. الفيروسز هو دائما لازم تكون obligate، they are دائما تكون موجود. intracellular size about 20 to 300 نانومتر in shape. classification matter، طبعا تتكون من داخل من nucleic acid surrounded by protein called تسمى بالكابسيد. الكابسيد احيانا ايضا يكون داخل lipid membrane. الكلاسيفيكيشن مالته اما انقسمه الى حسب النيوكليك اسيد جينوم الى دي ان اي او ار ان اي فيروسز، او انقسمه حسب شيب اوف ذا كابسيد انه از ايكو sahedral or helical type of viruses، أو وجود أو عدم وجود الليبيد انفلوب، أو حسب نوعية طبيعة التكاثر مالته، أو حسب الخلية اللي يتكاثر بها. مثلا نسميه تروبوزوم، قد يكون مثلا oral viruses gastrointestinal respiratory viruses، يعني حسب الأورجن اللي ممكن هذا الفيروس إنه يصيبه، أو حسب type of the pathology. فإذن different classification systems of the viruses. الديزيزز اما قد يكون مايلد، يعني كان بي لايك كولد انفكشن مثل مرض الزكام، او قد يكون سيفير مثل هيومن بابيلوما فايروس اللي قد يسبب لنا سرطان العنق الرحم سيرفايكال كارسينوما. الدايجنوستس اوف ذا فايروسز اما بالالكترون مايكروسكوب، او احيانا نشوفه باللايت مايكروسكوب. ما نشوف باللايت مايكروسكوب الفيروس نفسه، وانما نشوف بعض الافرازات او بعض التغييرات اللي مصاحبه ويا الفيروسز، او نستخدم الفيرال كلتشر او نستخدم البي سي ار. مثلا باللايت مايكروسكوب عندنا سايتوميجالوفيروس انفكت سيلز تكون ار ان لارج ان شو لارج يوزن اوف نيوكليير انكلوجنز، اكو تدخل او تكون ماده داخل الخليه، داخل نواه الخليه تكون بشكل لون احمر، اند سمولر بيز اوف سايتوبلازميك انكلوجنز. الهيربس فيروس مثلا يسوي لنا لارج نيوكليير انكلوجن سراوندد باي ا كلير هالو، هاله كانه فراغ تحيط موجوده بداخل النيوكليس. فبالنسبه لللايت مايكروسكوب هو ما نشوف تركيب الفيروس نفسه، وانما نشوف التغييرات النسيجيه المصاحبه اللي تكون داخل الخلايا، بداخل الخلايا بسبب تكوين الفيروس. هذا مثلا تركيب لفيروس، هذا الجينوم ماتيريال مصاحب بمحاط بكابسيد اللي هو هذا النيوكليير كابسيد، ومثل ما قلنا بالانفلوب، وهذا الانفلوب قد يكون بمصاحبه بليبيد انفلوب خارجي. تختلف الفيروسات تركيبتها من فيروس الى فيروس، بس هذا التركيب العام للفيروس. هذه صوره لهيربس سمبلكس. There's an eosinophilic intranuclear داخل النواة، أكو هاي تكون كأنه مادة حمراء كلها عبارة عن viral particles داخل النواة اللي هو eosinophilic intranuclear inclusions body، وموجودة بشكل balloon cells يعني خلية منتفخة. البكتيريا are prokaryotes، معنى أنه خلايا أولية بيها cell membrane ولكن ما بيها membrane يحيط لنا بالnuclear material. معظم البكتيريا ار باوندد باي سيل وول، بيها سيل وول تحتوي على بيبتايدوغلايكان. بيبتايدوغلايكان هو عباره عن بوليمر اوف لونج شوجر تشينز لينكد باي بيبتايد بريدجز. معظم البكتيريا سينثيسايز لها قابليه انه تصنع الدي ان اي او الار ان اي الخاصه بها وتصنع البروتين، ولكن عاده تفضل انه تستخدم اجزاء الخليه حتى تنتج الدي ان اي مالتها او الجينوميك ماتيريال والبروتينات الخاصة بها. هناك نوعيتين من البكتيريا حسب تركيبة السيل وول. عندنا الجرام بوزيتيف بكتيريا اللي هو مصاحب به، هناك اكو ثيك وول او ثيك بكتيريال وول سراوندينج ذا سيل ممبرين اوف ذا بكتيريا، ولهذا يكون لونه عادة يميل الى كريستال فايلت ستين. الجرام نيجاتيف نتيجة انه الوول مالته ما يكون ثيك، فما ياخذ صبغة الجرام، فراح نسميه على انه جرام نيجاتيف ستين. ليش؟ because there's a thin wall, cell wall of the bacteria sandwiched between مضغوطة ما بين two phospholipid bilayer membrane. gram positive bacteria are bacteria that give a positive result in the gram stain مثل ما قلنا، يكون لونها ياخذ الكريستال فايلت سبب تركيبته، بينما الجرام نيجاتيف cannot retain the violet stain after the decolorization step. والكحول اللي يستخدم في عملية صبغة الجرام ستين راح يذيب السيل وول، فما تكون ما تاخذ هاي صبغة الكريستال فايلت.
صورة لجرام بوزيتيف بكتيريا لون ده ياخذ لون تقريبا لون بنفسجي، مثال على ذلك جرثوم بكتيريا الانثراكس، بينما هنا الجرام نيجاتيف مثال على ذلك هو سودومونوس اورجينوزا بكتيريوم ده شوف ياخذ لون الاحمر الاعتيادي بدون ما تاخذ صبغه في الجرام ستين. فنقسم احنا البكتيريا احيانا حسب تقسيماتها الى اما جرام بوزيتيف او جرام نيجاتيف ستين. الفانجاي ار ايوكاريوتس ولهذا انه بوسس ثيك كايتين كونتيننج سيل وول اند ارغوسترول كونتيننج سيل ممبرين. فانجاي كان جرو از ايذر از راوندد ييست سيلز بشكل خمائر او بشكل سلندر فيلامنتس هايفي. الهايفي نفسها هذه تكون بشكل اشرط، قد تكون سيبتيت مقسمه يعني اكو سيل وول سيبريتنج ذا انديفيديوال سيلز او اسيبتيت. اذا كانت اما تكون شكل مثل ما نشوف هسه هذه هي السبورز وهاي اللي هي الهايفي، هاي الهايفي من نوع سيبتيت، ليش سيبتيت؟ لانه مقسمه وكل سيل وول كل سيل مقسمه او معزوله عن الاخر بثيك سيل وول يكون كلش واضح بالمجهر. النوع الثاني هناك احيانا تكون اسيبتيت هايفي او احيانا مثل ما قلنا البكتيريا قد تكون بشكل خمائر ما تكون بشكل هذا السلندر ستراكشر. الباراسايت الباراسايت مقسمه قد يكون بروتوزوا. بروتوزوا شنو هو؟ سنجل سيل وول من نوع الايوكاريوتس يعني خلايا متطوره ذات ار ميجر كوز اوف ديزيزز اند ديث ان ديفلوبينج كانتريز. اذا عاده البروتوزوا تعيش في المناطق او في الدول الناميه. بروتوزوا كان ريبليكيت انترا سيلولارلي وذين ا فاريتي اوف سيلز، ممكن انه تتكاثر وهي تتكاثر بداخل الخلايا الجسم، مثال على ذلك البلازموديوم ان ريد سيل، مرض البلازموديوم ان ذا ريد سيلز، والليشمانيا مرض الملاريا طبعا البلازموديوم والليشمانيا تكون تعيش وين؟ بالماكروفيج. او احيانا هاي البروتوز وقت تكون تعيش اكسترا سيلولارلي مثل تروبانيما كروزي. الورمز الديدان ار هايلي ديفرنشيتد مالتي سيلولار اورجانيزم. Their life cycles are complex, most alternate between sexual production in the definitive host and asexual replication in an intermittently or intermediary host or vector. يعني الورمز هي نوع من معقد شكل معقد متعدد الخلايا يعيش عادة دورة حياة معقدة تمتاز انه طورين او طور جنسي يعيش بداخل الهوست المضيف اللي يصاب به او يصيب هذا النوع من الورمز ويعيش ايضا هناك اسكشوال فيس دور لا جنسي يعيش في هوست وسطي هوست وسطي. Thus depending on parasitic species a human could harbor adult worms ذلك الاسكارس تمبريكوز. الايكتو باراسايتس هي قد تكون هي نسميها بالانسكس الحشرات مثل لايس بيد باجز اند فليز اور اراكنيدز اللي هو المايتس او تيكس او السبايدرز اللي هي المفصليات. هذه المفصليات او الحشرات اللي تتبع من مجموعه الايكتو باراسايتس are attached to and live on the عادة داخل السكن. الارثروبودز ايضا عندنا may produce disease directly by damaging the human host or indirectly by serving as a vector for transmission of infectious agent into human host. الاذن الاكتوباراسايت قد هي تكون مباشرة تجي وتصيب الجلد وتصيبه بالمرض او قد تكون هي حامل لمرض مثلا البعوض قد يكون حامل لمرض الملاريا فيكون هو واسطة نقل للجرثومة وليس هو الباراسايت نفسه هو يصيب انما مجرد حامل للمرض ينقل المرض مثلا عند وخزة ابرة البعوضة لجلد الانسان وامتصاصا للدم راح يصير هناك امتزاج ما بين لعاب البعوضة اللي هو محمل ببعض انواع الامراض وتنقل للانسان اثناء امتصاصه لدم الانسان. احيانا عندنا بعض السبيشال تكنيكس بالانفكشيز ايجنت ممكن توصلنا للتشخيص مثلا الجرام ستين قلنا نستخدمه بالبكتيريا، الاسيد فاست ستين نستخدمه لتشخيص المايكوبكتيريوم والنوكارديا بكتيريا، سيلفر ستينز ممكن تفيدنا بصباغه الفانجاي واللجينيلا والنيوموسيستس بكتيريا او مايكرو اورجانيزم، البيريوديك اسيد شيف اللي قلنا نستخدمه احنا عاده بتشخيص الجلايكوجين ممكن نستخدمه بالمايكرو اورجانيزم وبالباراسايت صبغه الفانجاي والاميبا. الميوسوكارمين ستين يفيدنا في صباغه الكريبتوكوكاي، الجيمزا ستين
تفيدنا في صباغة الكامبيلوبكتر أو الليشمانيا أو الملاريا. الأنتيبادي بروبس كل أنواع المايكرو أورجانيزم اللي ممكن يفيدنا، الكلتشر كذلك كل أنواعه، وعندنا الدي إن إي بروبس اللي هذن الطرق الحديثة بالتشخيص، طبعا نضاف له إنه البي سي آر، الإلكترون مايكروسكوب، بالإضافة إلى الكلاسيكال فورم اللي هو اللايت مايكروسكوب تفيدنا في تشخيص بعض أنواع المايكرو أورجانيزم. Okay, we continued our lecture. So we have different types of diagnosing the microorganism. Like this special stain, as for mucicarmine, we have acid fast stain. So we can, this really, these are old-fashioned diagnosing. For diagnosing the microorganism, we have now new methods like the culture, the DNA, a probe like the electron microscope, and of course the PCR. The roots of the entry of the microorganism. The first system that facing the microorganism is the skin, and is the main body system that faces the microorganism. The skin, we have different defense mechanisms against the microorganism. Like in the skin, we have a dense keratinized outer layer of the skin that's naturally, it's considered as natural barrier to the infection, and the low pH of the skin. So the first, we have the keratinized outer layer. Second, the low pH of the skin, and the presence of the fatty acid that inhibit the growth of the microorganism. Of course, other than the normal flora, the human skin is normally inhabited by a variety of bacteria and fungi species, but are, of course, they are not harmful, including some potential opportunists such as the streptococcal epidermis or staph epidermis and the candida albicans. ولهذا عندنا بالسكن هو يعتبر اكثر جهاز يواجه بالنسبه لجهاز الجسم الانساني يواجه المايكرو اورجانيزم باعتباره السطح الخارجي للجسم، ولكن برب العالمين انه حصنه ببعض انواع الاسلحه مثل هو عندنا الدنس كيراتينايز اوتر لاير، عندنا الفاتي اسيد بالاضافه الى لو بي اتش اوف ذا سكن. Gastrointestinal tract, we have normal defenses against the microorganism. First, the layer of the viscous material or mucous material that covering the surface of the mucosa. Second, the lytic pancreatic enzymes and the bile detergent. And then the enzymes المحللة اللي في عصارات البنكرياس والمرارة. The mucosal antimicrobial peptides اللي يسمى بالديفنسين. وأن النورمال فلورا أيضا اللي هو تقاوم نمو البكتيريا السيئة، وهناك secreted the IgA antibodies بالميوكوزا بالإضافة إلى الجاستريك أسيد. الانتيروباثوجينيك بكتيريا إفكت، تأثير البكتيريا اللي تدخل جهاز الهضمي نسميه بالانتيروباثوجينيك بكتيريا. While growing on contaminated food, certain staphylococcal strains release powerful enterotoxins that cause food poisoning without any bacterial multiplication in the gut. يعني الأسلحة اللي تسويها البكتيريا أما قد يكون بشكل انتيروتوكسين هي بداخل الفود قبل ما يدخل الجسم، تولد لنا انتيروتوكسين تكون مؤذية لجسم الإنسان. مين مثلا هاي في حالة الستاف انفكشن. في حالة الفيبريو كوليرا، مرض الكوليرا، والتوكسيجين إيكولاي الإشريشيا كولاي ملتبلاي انسايد الميوكس ممبرين، لا مو تفرز سموم وإنما هي تتكاثر داخل الميوكس لير، فراح وتفرز لنا الإكسوتوكسينز ذات كوز ذا جات إبيثيوم تو سكريت لارج فوليوم أوف فلويد ريزلتينج إن ووتر دياريا. هاي النوع أنواع من البكتيريا تتكاثر داخل الميوكس ممبرين راح تعطل لنا الايون بامبس اللي موجوده بالخلايا مالت الميوكس، فتخليها تفقد كميات كبيره من السوائل، فدائما المصاب بهذه انواع البكتيريا راح يصير عنده ووتر دياري، اسهال كلش مائي وخفيف، يؤدي الى احيانا حتى نوع من الديهايدريشن. الشيجيلا والسالمونيلا والكامبيلوبكتر انفيت اند دامج الانترستيشال ميوكوزا، تكسر وتحطم حتى ما تحت الميوكوزا واللامينا بروبري، فراح يسبب لنا ulceration, inflammation والهيموريج that's clinically manifested as dysentery. Dysentery is called bloody diarrhea لأنه يسوينا بشكل ulceration بشكل قرح.
سالمونيلا تايفي passes from the damaged mucus حتى through the pyrus patches اللي هي العقد اللمفاوية الموجودة أو التراكيب اللمفاوية الموجودة في جدار الأمعاء، وتروح أيضا للميزنتريكال ليف نود ومن ثم إلى البلد ستريم resulting in a systemic infection. فمثل ما جسم الإنسان عنده الجهاز الهضمي عنده طرق معينة أو وسائل معينة دي إنه تحارب المايكرو أورجانيزم، المايكرو أورجانيزم أيضا تهاجم الجسم بعدة أسلحة، لو انتيروتوكسين، لو اكزوتوكسين، لو damaging to the mucous membrane، لو damaging to the interstitial mucosa and ulceration، أو حتى ممكن إنه تهاجم البايرس باتشز وتعبر السيل وول، تعبر الجت وول وتروح إلى الليف نود ومن ثم إلى البلد ستريم، فممكن إنه يسوون سيستميك انفكشن. ولهذا انتيروباثوجينيك types of microorganism قد يكون العمل مالتها موضعي أو قد يكون حتى systemic. الريسبيراتوري سيستم ايضا الجسم الانسان مهيئ بانه يقاوم الفيروسز اند بكتيريا بواسطه عده اسلحه. اولا وجود انه الميوكوسيليري بلانكت ذات لاينز ذا نوز اند ابر سبارت تراكت، وجود الجهاز الميوكوزا اللي مهيئ بما يسمى بالسيليا اللي هي شعيرات خفيفه موجوده تغطي الميوكس ممبرين اللي هو يغطي الميوكوزا اللي من نوع السودا ستراتيفايد كولومنر ابيثيليوم. هاي السيليا راح تعمل كمنظفات لاي تراب فورين بايتيز. الانهيلد مايكرو اورجانيزم ايضا الطريقه الثانيه ار تراب ان ذا ميوكس. الطريقه الثانيه هو الميوكس ممبرين، السلاح الثاني هو الميوكس ممبرين اللي هو سكريت باي ذا جوبلت سيل، وهذا بعدين ورا ما يصير انه يحتجز بالميوكس ممبرين تراب and transported by the CDA action to the back of the throat، يصعد من التراكيا الى او البرونكاي الى التراكيا، وحتى يقدر الانسان انه يبصق هذا الميوكس حتى يتخلص منه. البارتكلز اللي اصغر من 5 مايكرو عاده تقدر تنفذ ويا الهواء الى داخل الاليفيولاي. هناك بالاليفيولاي اكو موجود الماكروفاج اللي هو وبعض المايكرو بعض الانواع الليكوسايت اللي هو بتبدي تحاول تقاوم المايكرو اورجانيزم الصغيره اللي نفذت الى داخل الالفيولا، تقدر انه تنفذ من الميوكوسيلولار بلانكت اوف ذا ميوكس ممبرين اور من الميوكس. اليوروجينيتال تراكت بالنسبه للجهاز البولي دائما هو في حقيقه معرض الى المايكرو اورجانيزم، سواء ياتي عن طريق الاكستيريور روت عن طريق اليوريثرا يعني من الجهاز او من المحيط الخارجي، او قد يكون من يكون الالتهاب ياتي للجهاز البولي عن طريق الانتيريور اسبكت خلال البلد ستري. لهذا دائما نشوف المرضى اللي هم مثلا يصابون بالتهاب، خاصه الاطفال، التهاب اللوزتين ممكن يوصلنا عن طريق البلد ستري. البكتيريا توصل من البلد ستريم الى الكدني وممكن يصاب بنوع من البايلونفرايتس التهاب الحوض الكلى، او قد يكون لا اليورين تراكت انفكشن غالبا تاتي عن طريق الاكستري روت، تبدي من اليوريثرا وتصعد الى البلادر وممكن تصعد الى الكدني. راح نبدي ناخذ امثله على كل مايكرو اورجانيزم وتاثير الباثولوجيكال اسبكت وبعض المايكروسكوبيكال فيتشر اسوشيت وذ ذيس تايب اوف ذا انفكشن. الهيربس فيروس انفكشن من الالتهابات الفيروسيه او من الفيروسات الشائعه جدا. They are large encapsulated viruses that have double stranded DNA، هو اذا من نوع الدي ان اي حوالي انه قابليه انه يسوي له انكودنج لانه يشفر لحوالي 70 نوع من البروتين. الشيء سبب لنا سبب لنا acute infections followed by latent infection in which the virus persists in a non-infectious form with a periodic reactivation and shedding of the infectious viruses. هذا الفيروس بالبدايه اول ما يدخل راح يسوي لنا acute infection، وراح يدخل بمرحله latent infection اللي هو مرحله كانه سبات، وممكن الى قابليه انه يصير reactivation عندما تتوفر له ظروف معينه كضعف المناعه، فيبدي يتكاثر مره ثانيه ويتضاعف. الهيربس تايبس انفكشن قسم الى الفا جروب، يشمل ان الهيربس سمبلكس فيروس 1، هيربس سمبلكس فيروس 2، اند فيرزيلا زوستر فيروس، اللي كلهن هذول انفكت ابيثيريال سيلز اند برودوس ايضا ليتنت انفكشنز ان ذا نيورونز. الهيربس سمبلكس فيروس 1 و 2 والفيرزيلا زوستر اللي هو يسموه اللطمه الحمه، او ايضا يسبب لنا بالنسبة للهيربس والفارسيلا زوستر يسبب لنا الشنجلز أو مرض اللي يسموه الجدر المائي أو بالعامية يسموه الأبغرايان.
النوع الثاني من الهيربس فيروس انفكشن ما يسمى بالليمفوتروبيك بيتا جروب فيروسز. عندنا الفا جروب، عندنا بيتا جروب. هاي البيتا جروب تشمل سيتوميجالو فيروس، هيومن هيربس فيروس 6، والهيومن هيربس فيروس 7 اللي اذن احيانا قد تسبب من حتى بعض انواع الاورام. الجاما جروب هم لايك ابشتنبار فيروس اند كابوسي ساركوما هيربس فيروس 1، كابوسي سمبلكس هيربس فيروس اند هيومن هيربس فيروس 8. فعندنا ثلاث انواع، عندنا الالفا جروب، عندنا البيتا جروب، وعندنا الجاما جروب. الهيربس سمبلكس فيروس 1 and 2 differ serologically but they are genetically similar. يعني بالسيرولوجي الانتي بودي بسبب اختلافات بسيطه بالتركيب راح تختلف، ولكن كجينيتك ماتيريال هي تكون مشابهه. كلهم يسوون برايمري انفكشن، ويسوون ريكرنت انفكشن، ويسوون ايضا ليتنت انفكشن. During the latency the viral DNA وين راح يبقى موجود؟ موجود بالنيوكليس اوف ذا نيورونز، ويصير ب تفاعل وتكاثر شوف ما احنا صار له فرصه. Both viruses اللي هو type 1 type 2 replicate in the skin and the mucous membrane at the site of the entrance of the virus. تتكاثر في منطقه دخوله من السكن او من الميوكس ممبرين، وبعدين ينتقل بالميوكس ممبرين للابيثيليوم. مثلا عندنا الهيربس فيروس 1 سمبلكس فيروس 1 وين يدخل؟ يدخل من الاوروفارينكس. والهيربس سمبلكس فيروس 2 عاده يدخل من منطقه الجينيتاليا. الريأكتيفيشن يصير في حاله وجود انه خلل بالهوست اميونيتي، لان هاي هيربس فيروس جن ديفلوب ويت الى قابليه انه يتخفى من الاميون سيستم. مثلا هيربس سمبلكس فيروس كان ايفيت، يعني يقدر انه الانتي فايرال سايتوتوكسيك ليمفوسايت باي انهبيتنج ذا الام اتش سي كلاس 1 ريكوجنيشن باث واي، وايضا يقدر يتخفى من الهيومرال اميون ديفنسز انه يتخفى من الانتي بودي باي برودوسنج ريسبتورز فور ذا اف سي دومين اوف ذا اميونوجلوبولين وانهبيتورز اوف ذا كومبلمنت. فالفيروسز الى عدة طرق انه يقدر يقاوم جهاز المناعة، ويقدر انه يتخفى بالنيوكليوس اوف ذا انفكتد سيلز ويبقى فترة طويلة، وممكن انه يصير بي ري اكتيفيشن للفيروسز. احنا نسمي مثلا على الهيربس هو ما يسمى بالجدار الناري، اللي هو عبارة عن التهاب بالعصب يصير مصاحبة بآلام وحرقة شديدة خاصة بالأطراف وبالظهر، وأحيانا تكون مصاحبة لظهور بعض البابيوز على السكن أو الفيسيكلز اللي موجودة على السكن بسبب reactivation of this viruses. فمثل ما الجسم الإنسان إلى قابليات على الدفاع ضد المايكرو أورجانيزم، المايكرو أورجانيزم أيضا طورت بعض الوسائل والأسلحة أنه تقدر تتخفى من جهاز المناعة حتى تقدر تقاوم مناعة الجسم. المورفولوجي of the infected cells with herpes simplex virus 1 أو بصورة عامة الهيربس سمبلكس فيروسز خاصة الألفا جروب. الهيربس سمبلكس فيروس انفكتد سيلز كونتين لارج بينك تو بيربل انترانيوكليار انكلوجنز ما يسمى بالكادري تايب اي انكلوجن داخل النيوكليوس، اللي تتألف من انتاكت اند ديسربتد فيريونز اللي هو أجزاء الفيروسز اللي فقد السيل وول وذ ستيند هوست سيل كروماتين بوش تو ذا ايدج اوف ذا نيوكليوس. مين تتكون هذا الانترانيوكليار انكلوجنز؟ نتيجة تكاثر الفيريونز واندفاع الكروماتين بسبب تكاثر هذه الفيريونز اجزاء البروتين، اندفاع الكروماتين للخلايا المصابه نحو الايدج، فراح يسبب لنا شكل حلقي نسميه بالانترانيوكليار انكلوجنز او كادري تايب اي. والخلايا ايضا راح يصير بها ايضا السيل تكون عاده خلايا كبيره، وقد يكون حتى يصير بها مالتي نيوكليتد سيلز وتتحد مع بعضها مكونه خلايا كبيره. هاي صورة لخلايا الجلد مصابة ب هيربس سمبلكس فيروس تايب 1. طبعا هيربس سمبلكس فيروس تايب 1 هو يكون يصيب لنا الاورال ميوكوزا والليبس، بينما هيربس سمبلكس تايب 2 يصيب لنا الجينيتيريا الاعضاء التناسلية. فعندنا مثل ما نشوف هنا بداخل النيوكليس اكو ايوزينوفيليك انترانيوكليار انكلوجنز، والخلية بصورة عامة كلها تكون اللارج ان سيلز، واحيانا حتى تكون خلايا مالتي نيوكليتد. هذا مين جاي الانترانيوكليار انكلوجن بسبب تكاثر البيريونز واندفاع الكروماتين نحو الاطراف داخل النيوكليوس بين بشكل انترانيوكليار انكلوجن. هاي صوره مايكروسكوبيك جروسلي للليبس انفكتد وذ هيربس سمبلكس تايب. الفاريسيلا زوستر فيروس هو ايضا نوع اخر من الهيربس سمبلكس فيروس 2 جروب، يتبع
يتبع جروب الفا جروب هيربس. الالفا جروب، الالفا جروب مثل ما قلنا يشمل الهيربس سيمبلكس تايب 1 تايب 2 والفاريسيلا زوستر. الفاريسيلا زوستر فيروس يسبب لنا او يسبب لنا امراض الشيكن بوكس اللي هي مرض الجدر المائي، وفي الكبار يسبب لنا بالشنجلز او هاي ما يسمى بال مرض اللطمة الحمى اللي معروفة بهذا العامية، اللي هو عبارة عن vesicles and blisters تصيب لنا بالسكن وبالميوكس ممبرين. الفاريسيلا زوستر is transmitted in epidemic fashion by aerosol بواسطة ال بشكل قطرات طائر يعني تكون موجودة بالهواء محمولة بالهواء، و أو ممكن إنه ينتقل عن طريق الدم أو أحيانا ويسبب لنا vesicular skin lesions. فالممكن أن ينتقل غالبا عن طريق الهواء، وقد يكون ينتقل عن طريق الدم اللي دم ملوث من مريض إلى مريض. الفاريسيلا زوستر فيروس infects neurons and satellite cells around the neurons in the dorsal root ganglia and may recur after years after the primary infection causes shingles. إذا عادة هو لو يصيب لنا الميوكس ممبرين، ومن الميوكس ممبرين قد يذهب إلى الأعصاب أو الخلايا اللي موجودة بالدور دورسال روت جانجليا التجمعات العصبية، ويصير بي إنه تكاثر وتعاظم للفيروس مرة ثانية يصيب لنا الشنجلز. أغلب المرضى أول ما يصابون بالشيكن بوكس وبعدين يبقى الفيروس دورمنت يكون متخفي في النيورونز، وممكن إنه يتكاثر مرة ثانية يسوي لنا الشنجلز. Localized recurrence of varicella zoster is most frequent and painful in the dermatomes innervated by the trigeminal ganglia, where it's most likely to exist in a state of latency. يعني الفيروس يدخل مرحلة التخفي بعدين يتكاثر مرة ثانية فيسبب لنا ألم على طول مسار العصب اللي ممكن إنه يصيبه، خاصة عصب الترايجيمينال نيرف، لأنه هو يصاب ب أو يكون متخفي في الجانجلي الترايجيمينال نيرف في العقد العصبية للترايجيمينال نيرف بعدين يبدأ يتكاثر. بالنسبة للميكروسكوبيكال بيكتشر، the virus infects the keratinocyte and causes vesicular lesion. The pain is especially severe when the trigeminal nerves are involved. هذه صورة لفاريسيلا زوستر انفكشن اللي هو عبارة عن بليسترز مثل الفقاعات الصغيرة تظهر على الجلد وفيسيكلز، وأحيانا يكون بها أيضا تجمع لسوائل. This is the microscopical picture. This is skin pathological picture. We see a blister like our vesicles مثل فقاعة تتكون ونتيجة تباعد الخلايا ما بينها تكون لسوائل، فتظهر بالصورة اللي قبلها كانت. هذه الصورة الفيسيكال صارت بسبب انه تكون تباعد بين خلايا الابيديرميس سيلز وتكون تكاثر الفيروس في هذا المكان. وهذه صورة للفيروس وهو يصيب لنا الدورسال جانجليا او التجمع العقد العصبية مع تكون خلايا مصابة بهذا الفيروس. الهيباتيتس بي فيروس من الأمراض الفيروسية الخطرة اللي هو يصيب لنا الكبد ويصاب باكتئاب كبد مزمن، وقد يؤدي إلى أمراض خطيرة كتشمع الكبد وإلى فشل الكبد وإلى حتى تكون سرطانات داخل الكبد بسبب هذا الفيروس. هذا الفيروس مهم بالنسبة للمجال الطبي وخاصة في مجال طب الأسنان، لأنه من السهولة أنه الطبيب الأسنان ممكن أنه يصاب من مريض، وهذا المريض لازم نعمل تحاليل حقيقة قبل أي عملية جراحية بما فيها تداخل للفم. فالهيباتيتس بي فيروس هو is a member of hepatonavirus اللي هو نوع من الدي ان اي فيروس transmitted percutaneously مثل هذول اللي يستخدمون المدمنين ترافينس دراج يوز اور بلاد ترانسفيوجن، ولهذا نشوفهم قلنا بالمدمنين اكثر او اللي المرضى اللي يحتاجون الى نقل دم. فاذا غفلنا عن انه فحص الدم او الفيروس سكرين للدم المنقول للمريض، فقد يكون هذا الدم حامل لهذا النوع من الفيروس. الهيباتيتس بي فيروس انفكتس هيباتوسايت اللي خلايا الكبد. And cellular injury occurs mainly from the immune response to the infected liver cells.
and not to the cytopathic effect of the virus. مثل ما قلنا احنا الانجري اكثر شيء الهيباتايتس بي غالبا الالتهاب اللي هو او استجابه الجهاز المناعي ضد الفيروس هو قد يكون السبب المؤذي اكثر مما هو الفيروس نفسه. تاثير السيتوتوكسيك تي لينفوسايت هو المحرك الرئيسي لجهاز المناعه ضد الفيروس. بالنسبه للسيرم دايجنوستس او الهيباتايتس بي فيروس ان الهيباتايتس بي فيروس دي ان اي الاس 1 بروتين او ما يسمى بالهيباتايتس سيرفيس انتيجين and the soluble antigen hepatitis B E antigen اللي هو secreted by the infected hepatocyte. إذا بالسيرولوجي نقدر نتكلم عن نوع من الانتيبادي وكل انتيبادي هذا له في الدور تحديد المسار أو دورة الحياة البكتيريا ويا مرحلة واصلة. بالنسبة للمايكروسكوبيك بيكتشر اللي نشوفه بالليفر بكبد مصاب بالهيباتيتس بي الليمفوسيتيك بورتال في منطقة هناك اكو بورتال انفلاميشن باعتباره كرونيك انفلاميشن فيكون ليمفوسيتيك بورتال انفلاميشن وذ انترفيس هيباتيتس اند سبوتي لوبيولار انفلاميشن. الانفلاميشن از مينيمال ان ذا اميون تولرنت بيشنت بلس اكو ذير ويل بي بريدجينج نيكروسيس اند ذير ويل بي كونفلمنت نيكروسيس. انفلاميشن از تيبيكلي اسوشيتد وذ سكارينج بالكرونيك انفلاميشن يصير كرونيك كورس نهاية الانفلاميشن راح يصير هناك اكو سكارينج تبدي تكون لي فايبروسيس وتكون بداية تكوين فايبرس بان اللي هو ينتقل من منطقة نشوف الفيروس ممتد من منطقة إلى منطقة وراح يصيب لنا بالحالات المتقدمة ما يسمى بالبرجنج فايبروسيس كأنه جسور من الفايبروسيس وبالتالي يقسم الكبد ومنطقة الكبد المصاب إلى مناطق مفصلة بواسطة البرجنج فايبروسيس وهذا ما نسميه بالسيروسيس أو تشمع الكبد. هذه صورة لهيباتوسايتس مصابة بالهيباتيتس بي ان فيروس نسميه بالجراند جلاس يكون شكلها لونها كلير وبها جرانيولار سايتوبلازم نسميه بالجراند جلاس هيباتوسايت بالاضافة للانفلميشن اللي نشوفها بشكل كرونيك لينفوسيتيك انفلتريشن. شنو الكومبليكيشنز اوف هيباتيتس بي فيروس؟ قد يسبب لنا الكرونيك هيباتيتس سيروسيس الديسبليجيا اللي هو بداية لتغييرات شكلية بالهيباتوسايت مقسمة إلى small and large cell ديسبليجيا وبالإضافة إلى هيباتوسيلولار كارسينوم. هذه صورة لهيباتوسيلولار كارسينوم سرطان الكبد بسبب الهيباتيتس بي فيروس. الإبشتين بار فيروس مثال الثالث للفيروس الانفكشيس مونونيوكليوسيس فيروس يعني المرض اللي يسويه الابشتن بار فيروس نسميه بالانفكشيس مونونيوكليوسيس هو عباره عن بناين سيلف ليميتد عاده ليمفوبروليف ديس اوردر عاده من بالبدايه المرض يكون مصاحبه لفيفر جنراليز ليمف ادينوباثي اكو كبر او التهاب بالعقد اللمفاوي خاصه في منطقه الرقبه سبلينوميجالي تضخم بالطحال سور ثروت حرقه بالبلعوم اند ابيرنس ان ذا بلاد اوف اتيبيكال اكتيفيتد تي لينفوسايت اللي ما نسميه بالمونونيوكليوسيس. فاذا الاعراض او الاشياء اللي تكون مصاحبه للاصابه بالابشتر بار فيروس عاده يكون باليونج ايج هناك ذير بي ديفلوبمنت اوف نمبر اوف احيانا نيو بلازمز نتيجه تكاثر هذا الفيروس وتكاثر التي لينفوسايت بسبب هذا الفيروس راح يسبب لنا تغييرات جينيه وممكن انه يصيب لنا بالليمفوما اللي هو سرطان العقد اللمفاوي او نيزوفارنجيال كارسينوما سرطان منطقه البلعوم. احيانا الابشتن بار فيروس مثل ما قلنا هو يسبب لنا كل تقريبا الجهاز اللمفاوي فبما فيها الكبد فيسبب لنا الهيباتايتس واحيانا يسبب لنا التهاب الدماغ نسميه بالمنينجو انكفالايتس التهاب الدماغ والسحايا الدماغ وايضا يسبب لنا نيومونايتس اللي هو التهاب الرئه. عادة مثل ما قلنا بالادلسنت ويكون او باليونج ادلت. دخول عادة من نيزوفارنكس والاوروفارنكس منطقة البلعوم راح يصيب لنا منطقة يصيب لنا البي لمفوسايت راح تتكاثر الى البلازما سيلز وايضا تحفز لنا التي لمفوسايت فيكون هناك دفاع مشترك ضد الفيروس. في البي لمفوسايت مثل ما قلنا راح والتهاب العقد اللمفاويه ممكن انه يسبب لنا ليمف ادينايتس هيباتايتس سبلينايتس نيومونايتس التهاب ذات الرئه منينجايتس والانكفلايتس واحيانا نسوي لنا بعض الامراض السرطانيه مثل بيركت لمفوما اللي هو سرطان اللمفوما بسبب اكو ترانسليكيشن يصير بالسيلز ما بين كروموسوم 8 وكروموسوم 14.
17. بالبريفرال بلاد اللي المرضى المصاحب اللي يصير بيهم انفكشيس مونونوكليس او بيشتن بار فيروس، دائما هناك اكو لينفوسايتوسيس. دائما الليمفوسايت اللي هي الخلايا الالتهابيه المسؤوله عن مقاومه الفيروس، فدائما هناك اكو زياده بالليمفوسايت. حوالي 5 إلى 80% من الليمفوسايت تكون بها اتيبيكال، حجمها يتراوح ما بين 12 الى 16 مايكرومتر ان دايمتر، يمتاز بابندنت سايتوبلازم تحتوي على مالتيبل كلير فاكيوليشن او اوفال اندندد اور فولدد نيوكليس. النيوكليس تكون مالته مطحجه مع سكتر سايتوبلازميك جرانيولز. الليف نود هاي بالنسبه للبيرفرال بلاد بالدم لناس مصابين بالابشتر باربارز. بالنسبه للليف نود هناك اكو بيروبي اكسبانشن اوف ذا باراكورتيكال اريا باي اكتيفيتد تي سيلز اللي هي الاميونوبلاست. راح نشوف اكو خلايا كبيره من الليمفوسايت او مسمى بالاميونوبلاست. احيانا الابشتر بار فيروس قد تشبه ما يسمى بالريد ستيرم بيكسلز اللي في هاي خلايا تكون تشبه خلايا الهوتشكن لنفوما او بعض انواع السرطانات، فتكون ضروري انه نتاكد من عندها في بعض الصبغات المناعيه. البي سيلز ايضا منطقه الفوليكلز تكون هايبر بلاستيك داخل العقده اللمفاويه. هناك اكو مناطق تشغل عاده تي سيلز، وهناك مناطق تشغلها البي سيلز. كل المناطق المنطقتين منطقه التي ومنطقه البي سيلز بالنسبه للليف نود يكون اكو بروليفريشن اوف تي سيلز with hyperplastic changes. بالسبلين ايضا قد يكون هناك تضخم بسبب زياده عدد الخلايا، والليفر كذلك هناك اكو ايضا يصير ما يسمى بالهيباتوميجالي او زياده حجم الليفر. وزادا اكو اعراض لمايلد هيباتايتس بالتهاب الكبد. هذه صور اللي اتيبيكال لينفوسايت بالبريفرال بلاد. اشوف حجم الخلايا، اشوف النواه المطعجه بالاضافه الى جرانيولر سايتوبلازم. بينما بالمقابل نشوف تقريبا هناك اكو نورمال لينفوسايت. طبعا هاي خلايا مكبره على قوه 10 على قوه 100 عفوا. فهذه تعتبر اتيبيكال لينفوسايت مقارنه بهذه اللينفوسايت الطبيعيه. هذا راح يكون الجزء الاول من المحاضره. نكمل ناخذ ريست ونكمل وراها الجزء الثاني من المحاضره.